أعظم هدية يقدمها لك رب العالمين في هذا العالم أن يعطيك شخصا يحبك بصدق. الله. أعظم هدية. شخص ما يدور وياك مصلحة، ما يحبك لمصلحة، ما يحبك لغاية، ما يحبك لوقت محدود، يحبك وخلص. هذه أعظم هدية يقدمها لك رب العالمين. راح تقول لي ليش سيد؟ لأن اللي يحبك ما يعوفك. وأقول لك على شغلة بعد، اللي يحبك ما يودعك أبد. أو أقول لك شغلة بعد، اللي يحبك وياك على الحلوة والمرة. وأقول لك شغلة بعد، اللي يحبك ما يدورك حلو وجه لو مو حلو وجه. و و و و و أعظم هدية يعطيك الله إياها في هذا العالم أن يعطيك شخصا يحبك بصدق، صادق في حبه لك.